با تشبث پژوهشگاه اداره‌کنی دولتی و خدمات دولتی اینچنین فاکولته اداره‌کنی دولتی اکادمیای اداره‌کنی دولتی نزد پرزیدنت جمهوری تاجیکستان جهت سزاوار پیشواز گرفتن جشن ملی و بین المللی نوروز عالم افروز در اکادمی همایش علمی در موضوع نقش پیشوای ملت امام علی رحمان در احیا و گسترش نوروز برگزار گردید. در رفت همایش علمی عالمان و کارمندان ساختارهای علمی و تعلیمی اکادمی اشتراک نمودند. ضمن سخنرانی اشتراکداران ذکر داشتند که در نتیجه صاحب استقلال گردیدن جمهوری تاجیکستان در سرزمین باستانی ما جشن و مراسم های قدیمه امان احیا گردیده با شرافت آنها دوستی و رفاقت بین شهروندان تا رفت مستحکم می‌گردد. در سخنرانی خویش بخشیده بر روز بین المللی نوروز پرزیدنت جمهوری تاجیکستان امام علی رحمان تاکید داشتند که بزرگداشت نوروز عموماً بزرگداشت تاریخ و تمدن بشری است که در طول صد سالها ارزش‌های نیک انسانی را در خود تجسم کرده است. اینچنین قید گردید که حکومت مملکت جهت جهانی گردیدن این جشنواره تمام تدبیرها را عملی نمود و آن امروز همچون روز بین المللی نوروز در سراسر جهان با تنتنه تجلیل می‌گردد. با تشبث جمهوری تاجیکستان و به واسطه با ابتکارات پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان نوروز جهانی گشت و از جانب سسیه 64 اسامبله گنرالی سازمان ملل متحد در چارچوبه تمدن جهانی از 21 فوریه سال 2010 یعنی پذیرفته شدن نوروز جهانی، این هم البته شهادت از فلسفه بوی نوروز نیاگان ما شهادت می‌دهد که از ازل یعنی دارای خیرد تفکر سازنده یعنی فرهنگ سالاری ما را باری دیگر به مردم نشان می‌دهد. همچنین در رفت چهاربینی گفته شد که به مناسبت پیشوازگیری جشن نوروز همه‌ساله در مملکت تدبیرهای زیادی اندیشیده می‌شوند. پیش از همه برای بلند برداشتن سطح نیک و احوالی اهالی انشاءات اجتماعی و کارخانه‌های استحصالی بنیاد گردیده باغ و تاکزارهای نو خصوصاً گلزار کردن ناحیه و شهرها در سطح جمهوریوی گذرانیدن مسابقه‌های ورزشی و دیگر چهاربینی‌ها اندیشیده می شوند. در ادامه همایش علمی اشتراک کنندگان با معروضه های پرمحتوای خویش بخشیده به نوروز برآمد نمودند. در جهان معاصر فعالیت و رشد ساحه معارف را به استفاده واسطه‌ها و تکنولوژی‌های معاصر اطلاعاتی کمونیکاسیونی تصور کردن امکان ناپذیر است. تکمیل اختصاص جریانی دائمی صیقل دادن مهارت کسبی آموزگاران با راه خودآموزی، اشتراک در کار اتحادیه‌های متدی، همایش و سمینارهای آموزشی، آموختن تجربه پیشقدم پداگوژی، تحصیل در کورس‌های تکمیل اختصاص میباشد. با این مقصد یک زمره نقشه چهاربینی‌های ریاست معارف شهر دوشنبه و نقشه چهاربینی‌های شعبه معارف ناحیه اسماعیل سامانی شهر دوشنبه تصدیق گردیده است که در آن هر جمعه در مؤسسه‌های تحصیلات میانه حدود ناحیه چهاربینی‌های گوناگون مشورتی برگزار می‌گردند. در دایره این نقشه چهاربینی‌ها در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 10 ناحیه اسماعیل سامانی سمینار مشورت راهبران مؤسسه‌های تعلیمی برگزار گردید. در سمینار مشورت راهبران مؤسسه‌های تعلیمی با موضوع تصدیق گردیده برآمد نموده توصیه و پیشنهادات خود را به رهبریت مؤسسه ابراز داشتند. مسئولین برگزاری چنین سمینار مشورت ها را پیش از همه در بلند برداشتن سویه دانش خوانندگان و تجربه آموختن از کسبیت همدیگر معنی داد نمودند. مقصد از برگزاری چنین سمینار مشورت‌ها این درست برای ماندن سمت حجت‌نگاری ماموریتی مؤسسه، آگاه گشتن از فعالیت راهبری همدیگر، تجربه عوض‌کنی و در این سمت تحلیل مشاهده و تحلیل درس‌های آموزگاران و آغاز از ماه ینور باشد. البته طی 3 مشورت هست که دیرکتوران مؤسسه‌های تحصیلات میانه عمومی دیگرها آمده در مؤسسه‌هایی که سمینار می‌گذارند درس تعلیمی می‌گذارند.
инчунин дар рафти дарси кушод омӯзгорон бо истифода аз усулҳои нав таълими дарсро ба роҳ монданд ки хонандагон бо шавқи беандоза ба дарс иштирок намуданд. масъулин самти дигари барномаи давлатӣ амалӣ намудани технологияҳои иттилоотӣ коммуникатсионӣ дар муассисаҳои таҳсилоти миёнаи умумии ҷумҳурии тоҷикистон барои солҳои 2018-2022ро ин дар баландбардоштани маҳорати касбии омӯзгорон оид ба истифодабарии таҷҳизоти техникӣ дар ҷараёни таълим тавассути ташкили курсҳои омӯзишӣ барои омӯзгорони муассисаҳои таҳсилоти умумӣ ва ташкили семинарҳо оид ба омӯзиш ва тарғиби таҷрибаи пешқадами педагогӣ маънидод намуданд. баланд бардоштани маҳорати касбии омӯзгорон на танҳо омӯхтани кор бо компютер, балки аз худкунии усулҳои инноватсионии таълими фанҳоро дар бар мегирад ки ин раванд ҳамасола дар вақти таътил аз ҷониби муассисаҳои таълимӣ ба роҳ монда мешаванд. таҳти як унвон ғизои солим кӯдаки солим дар тамоми муассисаҳои томактабии шаҳри бохтар лоиҳаи таъмини ғизоро роҳандозӣ гардонида аз ҷониби ширкатҳои алоҳида ба кӯдакистонҳо сари вақт маводи хӯрока дастрас мегардад. дар аксари муассисаҳои томактабии шаҳр бо дастгирии худи мақомоти маҳаллӣ ва шуъбаи маориф маводи ғизоӣ ба кӯдакистонҳо дастрас гардида дар анбори муассисаҳо ғизои тоза аз ҷиҳати экологӣ таъмин мебошад. аз ҳисоби буҷети маҳаллӣ барои ҳар як тарбиятгиранда 2 сомону 50 дирам ва аз ҳисоби ассотсиатсияи дастгирии падару модарон ҳамин миқдор маблағ дар маҷмӯъ 5 сомон барои тановули ғизои якрӯзаи кӯдакон равона гардидааст. аксарияти муассисаҳои томактабии шаҳри бохтар замони шӯравӣ сохта шуда бо мурури вақт таъмири капиталӣ мегарданд. баробари таъмиру навсозии кӯдакистонҳо масъулин тасмим гирифтаанд ки ба тарбияи кӯдакон ва ғизои солими онҳо таваҷҷӯҳ зоҳир намоянд. ба андешаи мудирони муассисаҳои томактабӣ ғизои кӯдакон ва маблағи ҷудогардида то ин муддат расандагӣ менамуд, вале бо сабаби боло рафтани нарх дар бозорҳои мамлакат каме мушкили харидории ғизо низ ба назар мерасад. мавзӯи фарогирии кӯдакон ба кӯдакистонҳо рӯзмарра дониста шуда масъулини шуъбаи маориф дар ин самт чораҳои заруриро роҳандозӣ менамояд. дар бохтар давоми солҳои соҳиби истиқлолӣ 5 муассисаи томактабӣ аз сифр бунёд гардида имрӯз фарогирӣ ба кӯдакистонҳо 13% дар бар мегирад.